يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان بسم الله الرحمن الرحيم إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله إنهم ساء ما كانوا يعملون ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فهم لا يفقهون وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فحذرهم قاتلهم الله أنى يؤفكون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة المنافقون مدنية وآياتها 11 آية بسم الله الرحمن الرحيم إذا جاءك المنافقون قالوا بألسنتهم على خلاف ما في قلوبهم نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد يعلم إن المنافقين لكاذبون بما أقمروه مخالفا لما قالوا الحمد لله رب العالمين وأصلي وأسلم وأبارك على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا وحبيبنا محمد صلى الله عليه وعلى آله ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد الرب السلام عليكم ورحمة الله وبركاته سورة الميرين توكينغ سورة الجمعة سورة المنافقون مدنية 11 آية كل مدنين كول آية جماعة قول سبقوا النبي صلى الله عليه وسلم على تكينو أن جورا جمعة ربي سورة جديدة آية سبقوا آية سبقوا والما سورة الجمعة قول بسورة النافقين كون نافقا كو وانجينا هندي هندي hande wirna ko wirni hamu bonano kanju wadi nafika ko mari none fere fere o di nafika ko fugal o di nafika ko bernde aw o di nafika ko kabbe o di nafika ko kude nafika ko hande ngubernde kanko Allah cendo wonde nar surol goldo e dum tawaka no ha makka yime makka kam heferbe non hala mabbe fu lapkatal hala fu parak ya nabi yetti madina go tawi hande yimbe madina don no luri e don no hande kabbo tiri be laaman no goddo biete no abdullahi no ubay ibn salul tadi wargo annabi sallallahu alaihi wasallam fisi kabbo tiral mabbe galdo bal be nyotani no mo be nyotani mo hambire ko woni hambire o finere laamu be nyotani mo finere laamu ha o laamu annabi sallallahu alaihi wasallam wari wardi be dina islama dum sampiti dum lutti herberande mako o dari o do hawa be islama amma o habray dum ko wangi to wari julurde annabi jo ko wi'a yimɓe Allah waddani on hayru nda annabijo mawte mo gaɗe kaza gaɗe kaza sewu mo yimɓe makko fo giyamo to sotti bo yawuya goɗka feere
tibo yawi an wakka fere kadi annabi sallallahu alaihi wasallam latake no yekunu der kunu man do e umar ibn al-khattab mari derkejo ansarin ko en bodo mari derkejo be ngari har pelle liargo har pelle liargo go e fot fot tiri suka umaru ewni muhajirin ko en ewni nobe wonnobe madina wonnobe ummi e makka warti madina o bo ewni ansarin ko en wori bana habre famarde ni e wori bana habre famarde ka yottimo wiyata yimbe mabbe ase a bandul bana wino sammin kalbaka ya akuluka fainu rawandu mada nyamne ase en mokkibe en dokkibe chalaji en dokkibe jawle meden hande bo ase be menbe kabata en me dokki hore la in rajana ila al madina la yukhrijanna al azu minha al azalla e lortake madina tedduro wurtinan toskido kadi yardo sabojo goddo derkejo be tedo zaidu no argam don no woni don nani hala kay wi ka annabijo annabijo ewni mo wimo o huni wi wallahi be fewanan mo wi ay o fiwa o huni zaidu no argam wi hala ka kana widu ha hande bandu ma hoyti herkunu hande o wori o fewnu o mawdo o wori daraja nen suron gollo jippi suron gollo jippi hande annabijo sallallahu alaihi wasallam jangi gol leyel ma ko yimbe ma ko marbe akilo mbimo ya annabijo warane istighfar sali sali idan kanjum suron gol isa kado tarato herdol man do Allahu tabaaraka wa ta'ala wi idza ja'aka al munafiqun munafiki en garani ma annabijo alu be mbiya be alsinatim dem dem mabbe ala khilafi be kuluti ma fi qulubi berde mabbe be mbiya nashhadu min don cedo innaka anu la rasulullahi wallahi an ila do allah allah tabaaraka wa ta'ala yi wallahu an cin da yalam andi innaka anu la rasul an ila do mako wallahu jawmira wa yashhadu o sedi o yalam andi innal munafiqina nafiqin be la kadhibuna fi ma aqmaruhu ثوبه كما شاءون ما مخالفا خلود لما قالوه كما ديرو اسه الله تشدلو تشدي بني ان بولي هنده نافيكا كو برنده كان جووني هنده ويرنا كيفيراكو وانغينا ايماناكو ودي كويته نافيكا كو فوغال نافيكا كو فوغال كان جووني بي ادماجو كوجي ناي او كوجي تاتي او كوجي ناي يا ادماجو تو هنده بي دوكي مو امانه او ورتا امانه alama da alama ji nafika re kugal hande to yewti o fewa o yewti o fewa alama da alama ji nafika re to jokkiri be goddo ya wala wolu wala kiri o fum alama da alama ji nafika ko dan to yewti o fewa to hande ida nam do tati aw riwayaji goddi fere bo gaddi nay kadi do dum nafika re nabi sallallahu alaihi wasallam wi to kuje wande nay fuden ha goddo o nafikijo e to gotol do nder don bo wodi hikkon der ki kuje nafiken seto accingol modi bo ibnul qayyim arti hande dum bi temede jirati aw temede jenay wodi ka o wino o wita ta altata sanne wa du'a allah hal kunafikien ta wa du'a man o wita wadi du'a man atullan mutawado labido atullan mo gewtida tullan mo gewtida idan sankita go dum geddal kallugal lakin gal sankiti har yimbe gal sankiti har yimbe bal tawa goddo fere kam e wad gojo e go hande to ngewti do etama gonga ande kaza do wolar njoyre ma njoyre ma na to ayewtan hala bi a gonga kam wono ti nan ka kuddejo na faddal ittakhazu aymanahum sunnata sudratan an amalihim wa dima'ihim fasaddu biha an sabilillahi ay anil jihad fihim innahum sa'a ma kanu ya'malun ذلك اي سوء عملهم بانهم امنوا باللسان ثم كفروا بالقلب اي استمروا على كفرهم به فدبيا ختم على قلوبهم بالكفر فهم لا يفقهون الايمان الله تبارك وتعالى اتخذوا من جوجدك ايمانهم كنايه جمعه جنه وورد يعني دغنجل جل وري النبي صلى الله عليه وسلم بيوني مو هوني اذا هنا يرن لكي بان وورد بان درغناوال sudratan no faddorde ala amwali jawle mabbe o dima en diyam mabbe fasaddu e faddi biha be kunaye jede an sabilillahi la wala allah chen do ay ala jihad fihim jawmu jalalaini wi wad ko be jihad innahum kambe be sa ahli ma kanu ya'maluna ku quwwata zalika fi hum bi an aisu amalihim bol wadu dum hallu ko kude mabbe dum bi annahum kambe be amanu be nudini bil lisan demgal thumma kafaru len be kufri bil qalbi wernde ay samarru be dogi ala kufrim bi hufrana go hande ko annabi jo waddi kadi geddal gal kanjum biyeten geddal fodan geddal
وطوبيا الله چندو هدي هنده مقبي خاتم ودي مقبي على قلوبهم دو برد مقبي بالكفر كيف راكو فهم كم ببي لا يفقهون بفامتا الإيمان إيماناكو أسي جدل فولن جدل سبب ودو ودي ودي ببي كباتاكو هنده توبان الله چندو وإذا رأيتهم تعجبك أجسامهم لجمالها وإن يقولوا تسمع لقولهم لفصاحته كأنهم من عظم أجسامهم في ترك التفهم خشب بسكون الشين وضمها مسندة ممالة إلى الجدار يحسبون كل صيحة تصاح كنداء في العسكر وإنشاد الضالة عليهم لما في قلوبهم من الرعب أن ينزل إليه فيهم ما يبيه دماءهم هم العدو فحذرهم فإنهم يفشون ترك سرك للكفار قاتلهم الله أهلكهم أنى يؤفكون كيف يصرفون عن الإيمان بعد قيام البرهان الله تبارك وتعالى سفني أن يمبئ لكن نبي وإذا رأيتهم تأييبه تجيبك أجسامه balli mabbe gaawdi ne yani abdullah ibn ubay be nafikin mando yimbe jimarbe bandu borna kelince wangobe to manga ta yibe kam balli mabbe di gaawdi li jamaari ha wodgo maji wan yaqulu to bi bo tasma li gaulihim nana kongol mabbe golli fasahati hande ga margo fasaha wana yimbe marbe balli marbe zati e marbe demde darnude wan yaqulu to bi tasma nana li gaulihim kongol mabbe kambe be كأنهم أنما كم بيبه من إذا مونو قاجسامي بل مكة في ترك الفهم عن فهمتها خشب يادم لده يسكون الشين يضم يوم مسندة تغنادة ممالة بارار إلى الجدار ها مهل بنا لقى الماء بندي والنقرنا بار لها مهل كم بيبه بنا لقى الغال بنا لقى الفهمتها أنهم كم بيبين بوئي فهمتها يحسبون بيرون جيكا كل سيحة كلاهو كالو تساهو كتي كان داي بنا ندو قال أسكري هبوبي وإنشاد هنده ييغو ضالة المجنغة عليهم دو مبه يعني بيته بجي راوسكو فالنبي صلى الله عليه وسلم ها جلور رميناني قد أولوي آلين كان قرآن جيبكي بننغا به كان جواري بلو كولتوري بلو كولتوري كان جواري هولو يلغن يلفو نا بجي راوسكو مبيدن هولو يلغن يلفو إنوما دو مبه ويلي ما في قلوب ينكوني هابر من الرؤو بكلول أن ينزل جيبيني ما يباهو كدكتين تدماهم إيه لمبه هم العدو كم بيوني كنين فهزرهم رينت بفإنهم كم ببي يفشون بجنجن سرك سر مال للكفار هيفر بي قاتلهم الله ألا شندو هلك بأهلكهم أنا يوفكون نوبي فير لترته كيف يسرفون نوبي فير لترته عن الإيمان إيماناكو بعد قيام البرهان باو دراغو هندي هجة نعم وإذا قيل لهم تعالوا يستغفر لكم رسول الله لووا رؤوسهم ورأيتهم يسجدون وهم مستكبرون سواء عليهم أستغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم إن الله لا يهدي القوم الفاسقين هم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون وإذا قيل لهم تعالوا معتذرين يستغفر لكم رسول الله لووا بالتشديد والتخفيف عرفوا رؤوسهم ورأيتهم يصدون يعرضون عن ذلك وهم مستكبرون سواء عليهم استغفرت لهم استقنا بهمزة الاستفهام عن همزة الوصل أم لم تستغفر لهم لن يغفر الله لهم إن الله لا يهدي القوم الفاسقين الله تبارك وتعالى وإذا قيل لهم إن بينوا لآيات الجبي
yimbe marbe hakkilo nder leƴƴi maɓɓe mbiyiɓe hannde on ngaɗi ayiɓe, on ngaɗi ayiɓe ɓi adamajo to waɗi ayiɓe e zaman annabijo. Annabijo oɗo oɗon gite maako o geeto, to goɗɗo waɗi ayiɓe sey yetto ha annabijo man ɗo tuuba, sey yetto ha annabijo man ɗo tuuba. Kanjum tawi ten ha suratu nisa, walaw annahum idh zalamu anfusahum jaauka fastaghfarullah wastaghfara lahum lawajadu llaha tawwaban rahima. Naam, idan mbiya ngare hannde ngare jeeya annabijo ta ala o ngare yastaghfir lakum rasulullah. Annabijo sallallahu alayhi wa sallam ƴamana on liya fuye, ɓe mbiyama banni lawwow bitakfifi wa tasdidi, lawow wa lawwow ay adafu ɓe miyilna ruusam koye maɓɓe. Raaytahum giyaɓe yasudduna, ɓe ɗon ɗoylo yuriduna, ɓeɗo ɗoylo an dalika kolwa ɗum o hum alhaali maɓɓe mustakbiruna, ɓe mawnitiɓe. En anndi en mbino hannde to woodi ko waɗi, kanjum waɗi ɓiɓɓe annabi yaabu eɓe ngaɗi ayiɓe, e ngaɗi ayiɓa ɓe mbi ya bana istahfir lana dunubana. Naam, lakin ɗum hiisatake, ɗum hiisatake. E wiye hannde to goɗɗo tuubi sey yaha sey sehujo fuɗata tuubgo, na hakkunde maako ɓe allah ceniɗo hey an ngam man waɗi hirlitirgo sumubani miccitago ni he anan ɓi adamajo hande tuubu nasana o yaha yeeso sehu har lesɗe goɗɗe na sey o yaha yeeso sehu tan sey o yaha o do o yeeso muɗum taa gasa hoɓɓuduɗo taa gasa tiinde ɗo. Yo banni ɗum wata ɓe mbiya hannde sehujo kasajo nde o wasini wasu kasawa, yimɓe ngari tuubini ɓuuri ujunere, komoye fuu wara o taa tu waɗanam tuturu har ɗo o taana ɗum ɗo o taana ɗum ɗo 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 alama tuubu. Amma ɗum binwa, ɗum binwa derraɓe. Naam, duniya waddan ko ɗume, duniya waddan ko ɗume, ko ɗum wala ha men boy ɗon bolwa kaɗo ngam gaɗojum gaɗojum. Naam, lawoɓe jongina rausam koye maɓɓe waraytahum giyaɓe yasudduna, ɓe ɗoyliɓe ɓe ɗon ɗoylo wa hum mustakbiruna, yaake maɓɓe ɓe mawntiɓe. Sawaun fotan alayhim, dow maɓɓe astaghfarta lahum, ɗaɓɓitandaɓe allah cenɗo yaafoe istiunia bi hamsatul istifami an hamsatul wasli filu istanfara asli hamasa man ɗum hamasa wasla noon. Idan nde hamasa waɗi hawti istifam waɗi hawti ɓe wasluɓe itti hamsatul wasli, ɓe acci hamsatul istifam. Aw lam tastaghfir lahum, malla bo a ɗaɓɓitanayɓe yaafuɓe ɗiɗi man fou lan yanfira llahu, allah cenɗo yaafatako ɓe, lan yanfira llahu lam, inna llah allah cenɗo o la yahdi, o handata ko alqawma yimɓe alfasiqina fasiki en. Bal ha surtu bara'a hen allah cenno wi ko annabijo waranimi istigfaru marra capanɗe jeeɗiɗi, allah cenno yafata ko. Annabijoyi to andi to ɓuranno ɓurnanno capanɗe jeeɗiɗi allah yafotonoɓe, da annabijoyi waɗanno. Idan e kanjum waɗi ɓe usulul fiqhi mbiyeten al adadu la mafhuma lahu, limgal ɗo en mbiyata ko ɓuuri capanɗe jeeɗiɗi kam asey jaɓaji ɗum watano la. Naam, to goɗɗo nukta gotel nukta ɗiɗaɓa bo hollan en asey limgal bo woodi ha sharia darrata en ha limle, sawawon ɗum du'a, sawawon ɗum istigfar, sawawon sawawon woodi ha ɗo ha limgal wonata. Naam, وهم الذين يقولون لأصحابهم من الأنصار لا تنفقوا على من عند رسول الله من المهاجرين حتى ينفضوا يتفرغوا عنه ولله خزائن السماوات والأرض بالرزق فهو الرازق للمهاجرين وغيرهم ولكن المنافقين لا يفقهون. الله تبارك وتعالى انزهك ان سفاج نافقين هم الذين كم بينون بكنون يقولون من بيئة لأصحابهم من الأنصار أنصار كوين ɓe mbiya ɓe la tunfigu ala man inda rasulillah, tata ñamne ha annabijo sallallahu alayhi wa sallam. Nder ɗo riwayaji ɗiɗi ngari, riwaya gonga wari annabijo sallallahu alayhi wa sallam to ɗon no ñama nafiki ala laafu e muhajirin ko en ɗon no ngara ñama ɓe muɗum. Idan Abdoulahi mo ubayin o wi to ɓen man ɗon ka futaɓe gadda ñamdu sey to ɓen man dilli ɓe fuɗɗa waddugo ta keɓa. Ɗo riwaya, riwaya gonga bo wi ta dokke annabijo ko ɗume min almuhajirin hatta yanfaddu, ha ɓe cankito ay yatafarragu anu ɓe accamo ɓe dilla ɓe accamo. Allahu tabaraka wa taala wi walillahi, wodani allah ceniɗo khazainu sigaji asamawati asamaji wal ardi e lesdi, allah cenɗo kañum mari sigaji asama e lesdi ngam on jokkay ɗum na onon mari ɗum. Fahuwa arrasiku, kanko on dokkowo lilmuhajirina muhajirin ko en o gayrin tana muɗum. Walakinna almunafiqina, sikko wala nafiki en ɓe la yafqahuna, ɓe paamata. يقولون لئن رجعنا أي من غزوة بني مصطلق إلى المدينة ليخرجن العز عنوا به أنفسهم منها الأذل عنوا به المؤمنين ولله العزة الغلبة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون ذلك. الله سبحانه وتعالى يقولون برمبيا لئن رجعنا تلورتك أي من غزوة بني مصطلق
إلى المدينة ها مدينة لا يخرجن الأرض تدرو هندي ورتنان منها هرورنغودو الأذل التسكيرو أنا به ينفي المؤمنين المؤمنين تدرو أنا به أنفسهم كوي مكي الله تبارك وتعالى جابي ويبي ولله العزة تدنغ الألة شنوناني الغلبة جارك الجوم جلالين بي ولرسولي نلاد ماكو وللمؤمنين المؤمنين ولكن المنافقين سكوا ولا نافقين به لا يفقهون ذلك بفامة الأمر يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤاخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون يا أيها الذين آمنوا لا تلهكم تشغلكم أموالكم ولا أولادكم عن ذكر الله الصلوات الخمس ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا في الزكاة مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا بمعنى هلا أو لا زائدا ولو للتمني أخرتني إلى أجل قريب فأصدق إن قام التائف الأصل في الصاد أتصدق بالزكاة وأكن من الصالحين بأن أفج قال ابن عباس رضي الله عنهما ما قصر أحد في الزكاة والحج إلا سأل الرجأة عند الموت ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون بالتاء والياء الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا هي أولى المؤمنين لا تلهكم تاسكلاون تشغلكم شغلاون أموالكم جولة مورن ولا أولادكم ولا مورن شغلاون عن ذكر الله ذكر الله شنيدو الصلوات الخمس جولة جوي يعني جودي بيبكون هارم هذا وهندي يادر جولة جوي ومن يفعل ذلك أول مجود يبكون شكلي هديهم وراي بني فأولئك بيتهم الخاسرون كم بأوني رسوي بي الله سبحانه وتعالى يوانفق ونمني في الزكاة زكا مما رزقناكم كمن بسكيون من قبل يسو أن يأتي نورنا أحدكم قوت مورا الموت مايد فيقوله يا ربي جوما لولا بما نهلا أو لا زائدة ولو للتمني لولا كهدني أخرتني شبت نايم إلى أجل ها أجل غريب بديل فأصدق بحق صدق بإن قائم تائف الأصل في الساد أتصدق بالزكاة بحق زكاة وأكن من التؤمن الصالحين وأقولين بأن هج نمهج قال ابن عباس رضي الله عنهما ابن عباس ما قصر أحد في الزكاة والحج إلا سأل الرجأة عند الموت ودا قد رمي لتا وكتا زكاة دين هندي ويا إنه هجو ويا هجو سيت هندي ما يدورني مني وجمع جميرا ولرنمو الله تبارك وتعالى ولن يؤخر الله نفسا أنتن وسبتين تايونكي إذا جاء أجلها أجل ماكي وري نن إذا جب لبريتا والله جميرا خبير أنر بما تعملون كقوة بالتاء والياء نعم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير
يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور ألم يأتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم ذلك بأنه كانت تأتيهم رسلهم بالبينات فقالوا أبشر يهدوننا فكفروا وتولوا واستغنى الله والله غني حميد سورة التغاب مكية أو مدنية وآياتها 18 آية بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض أي ينزهه فاللام زائدة وأتى بما دون من تغليبا للأكثر له الملك وله الحمد وهو على كل شيء قدير هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن في أصل الخلق ثم يميتكم ويعيدكم على ذلك والله بما تعملون بصير خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم إذ جعل الشكل الآدمي أحسن الأشكال وإليه المصير نعم سورة التغاب مكية أو مدنية سورة التغاب والمكين كيول أو والمدنين كيول ثماني أشتاء آية آية جسفو إجرتي يسبح لله ونسلنا ألا شنيدو ما في السماوات كونها أسمنجي وما في الأرض كونها لزي أي ينزهو دسنمو أي فاللام زائدة يسبح الله أوتي بما دون من تغليبا للأكثر ودي ما نانغ من بونغ جان وكبرة له الملك ألا شنيدو ودني ملام وله الحمد ودني ميتوري وهو ألا شنيدو على كل شيء دوكله ودفو قدير وباورو هو الذي كان كون وني مكانيوم خلقكم تبدون ومنكم درمورون تافر كفيرو ومنكم درمورون مؤمن مؤمني جو أي في أصل خلقة على أصل تغادي إذن أسيو هو ديرون ديكا أندنياكا ثم يميتكم دين أماينا أون ثم يميتكم دين أماينا بأويدهم واترب على ذلك دو بلو أرودهم والله جومي راو بصير وأنرو بما تعملون كوكوتون خلق السماوات كان كتاكي أسمانجي والأرض يرسدي بالحق الغونغا وصوركم أصور لنيون وأحسن صوركم وإن صورة مودون إذ جعل أول شكلة عند ياكي على آدم بي آدم الروم أحسن الأشكال كان يمكن تقول وياكي جفو لقد خلقنا الإنسان في أحسن تقويم وصوركم فأحسن صوركم نعم وإليه يرماكو على شندو المسير وارترده يعلم عندك دي يعلم ما في السماوات والأرض يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور بما فيها من الأسرار والمعتقدات نعم الله تبارك وتعالى ويعلم عندي ما في السماوات كونها أسمنتي والأرض يلزي ويعلم عندي ما تسرون كثيرتون وما تعلنون إكم بنجنتون الله ألا شندو عليم عنده بذات الصدور كونها بيب مورون بما فيها كونها بيب من الأسرار سريجي والمعتقدات إكبه ألم يأتكم يا كفار مكة نبأ خبر الذين كفروا من قبل فذابوا وبال أمرهم عاقبة كفرهم في الدنيا ولهم في الآخرة عذاب أليم مؤلم ذلك أي عذاب الدنيا بأنه ضمير الشأن كانت تأتيهم رسلهم بالبينات الحجج الظاهرة على الإيمان فقالوا أبشر أريد به الجنس يهدوننا فكفروا وتولوا عن الإيمان واستغنى الله عن إيمانهم والله غني عن خلقه حميد محمود في أفعاله الله سبحانه وتعالى ألم يأتكم يلك ورناي أن يا كفار مكة هيفر مكة نبأ وخبر الذين بين كفروا فريبه من قبل قوارت فذاقوا بمتي وبال واتم فذاقوا بمتي وبال واتم أمر في مبه عقوبة ينقد كفر كفركم في الدنيا هالدنيا ولهم ودني في الآخرة على رب عذاب ينقد أليم ناو كمولم ناوك ذلك دمدو أي عذاب الدنيا ينقد الدنيا كا بأنه نفي أي ضمير شان كانت لتكنو
تاتي من النور النبي رسول الله البينات وانقرمجي الحجاج الظاهرات حجاج بانقودي على الإيمان إيماناكو فقالوا بي النبو انبيه أبشر أريد بالجنس يلي كبيب آدماني يهدوننا كانت تؤمننا فكفروا بكفري وتولوا بتتتي عن الإيمان إيماناكو واستغنى الله أن شمد جينك عن إيمان إيماناكو مبيه الله جو امرأو غني جينك عن هل إتقال ماكو حميد وقتني دو محمود وقتني دو في أفعاله كول ماكو زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغاب ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم زعم الذين كفروا أي أن مخففة واسمها محذوف أي أنهم لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبئن بما عملتم وذلك على الله يسير فآمنوا بالله ورسوله والنور القرآن الذي أنزلنا والله بما تعملون خبير اذكر يوم يجمعكم ليوم الجمع يوم القيامة ذلك يوم التغابن يقبن المؤمنون الكافرين بأخذ منازلهم وأهليهم في الجنة لو آمنوا ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله وفي قراءة نكفر وندخله بالنون في الفئلين جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم الله سبحانه وتعالى زعم الذين كفروا يفر بآجي أن مخفف من واسمها معزوف أي أنهم كم ببي لن يبعثوا بتمناك أمينيكو ولوي بلا نون أمينتي وربي مهون رك جوم لا تبعثن والله أن أمينتي ثم لا تنبؤن أن كبرت بما عملتم كفور وذلك بلوان أمينيكو من دوم يسير على الله كل الله شنو الله سبحانه وتعالى فآمنوا نؤمن بالله ألا شنو ورسوله نلا رمور والنور النور القرآن القرآن الذي هو أنزلنا من جبني والله جمراه خبير أنبو بما تعملون كقوت اذكر سبتر يوم يجمعكم يند وموبتون ليوم الجمع أي يوم القيامة يند درنغل ذلك يند نيرو يوم التغاب يند نيام نيام ترغو يقبل المؤمنون مؤمنين يام الكافرين هيفر بياخذ هوي منازلهم في فرد هيفر واهلهم مما به في الجنه ها الجنه لو امنوا من هيفر بنودين ومن يؤمن بالله ونودين ان تشنيدو ويعمل هو صالحا فوقل بونغل يكفر عنه سيئاته كيف ان المهندس كل دماغه ويدخل منادمه جنات الجنات ويجرا غنغو نكفر عنه من كفرنا مو سيئاتي كلو دماك وندخل من نادم جنات الجنات تجري دوغ من تحتها الاسماج الانهار شوفي خالدين فيها بدومي بهر الجنات دي ابدا فروي ذلك بلوار الروم الفوز الكبير كان دون كني مورو نعم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم
وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون والذين كفروا وكذبوا بآياتنا القرآن أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير هي ما أصاب من مصيبة إلا بإذن الله بقضائه ومن يؤمن بالله في قوله إن المصيبة بقضائه يهدي قلبه للصبر عليها والله بكل شيء عليم الله تبارك وتعالى والذين كفروا بالكفر وكذبوا بآياتنا آيات من القرآن أولئك بيت أصحاب النار كم بهم بيت خالدين فيها يا كما بهم بها يتنجي وبئس المصير هل ورتر به يتنجي ما أصاب هبته من مصيبة المصيبة إلا بإذن الله ثم دمير ألا شن بقضائه بدمير ماكو ومن يؤمن بالله نطبع ألا شن في قولكم والمول إن المصيبة مصيبة بقضائه بهدر ألا شن يهدي قلبه ألا شن هند تبير ماكو للصبر عليها منجر مصيبة والله جوم راوه عليم وأنت بكل شيء كلهون وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين البين وأطيعوا الله وأطيعوا شنيدو وأطيعوا الرسول وأطيعوا الأمورهم فإن توليتم تتتي فإنما أنت على رسولنا من البلاغ جتنك المبين بنغك الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون الله ألا شنيدو وبين عنده ومن يؤمن بالله هذا قلب اورو الله لا اله الا هو ولا تيتو سي كانكو وعلى الله دو الله شندو بل يتوكل المؤمن يوم مؤمنين غكلنا يا ايها الذين امنوا ان من ازواجكم واولادكم عدو لكم فاحذروهم وان وتصفحوا وتكبروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون إن تقرضوا الله قرضا حسنا يضاعفه لكم ويغفر لكم والله شكور حليم عالم الغيب والشهادة العزيز الحكيم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم إن تطيعوهم في التخلف عن الخير كالجهاد والهجرة فإن سبب نزول الآية الإداعة في ذلك وإن تعفوا عنهم في تثبيتهم إياكم عن ذلك الخير مدلين بمشقة فراقكم عليهم وتصفحوا وتكفروا فإن الله غفور رحيم الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا هي أولو المؤمنين إن من أزواجكم أن نركير إراء مور وأولادكم أن نربي مور عدوا لكم كن إن مور فحذروهم دينتو بأن تطيعوهم دونور به في التخلف سكتاغو عن الخير خير كالجهاد بن الجهاد والهجر في افيرول فان سبب نزول هذه الايه سبب جفاغو اياكا الاطاعه في ذلك ودوني نوبرو مودوم بيبي كون مودوم غدا هجره ولا وجهاي كونو وان تافو كون جافك انهم هربي بي ولا رو في تسبيد مثبتين كو اياكم امور عن ذلك الخير خير موتلينا gadde ellabo bi mashaqqati sargo
firagikum alayhim sendir gomoron be mabbe watasfahu jafurun watagfiru jafurun fa inna allah andu anda cendo gafurun jafur rahimun kinno innama andu amwalukum jawle modon wa auladukum ibidde mon be fitnatun lakum wa fitnam har modon shangilatun chuklo kanu mul akhir fi jal akhirah wallahu jawmirao indahu herma ko ajrun barjari azimun mawdu wa la tufawituhu tata ngebe barjari bi istingalikum suflana gon bil amwali jawli wal awladi bikku fattaqullaha mastata'tum nasihatun li qawlihi taqullaha hattaqul hatta tugati ali imran wasma'u ma umirtum bihi sama'a qabuli wa adi'u wa anfiqu fitaa khairan li anfusikum khabaru yakun muqaddaratu jawabul amri wa man yughashsha nafsihi fa ulaika humul muflihun al faizun in tuqribullaha qardan hasanan bi an tatasaddaqu an bi nafsi an bi qalbi yudha'ifu lakum wa fi qira'ati yudha'ifu bit tashdid bil wahidati 10 ila 700 wa akthar wa yakfir lakum ma yasha'u wallahu shakurun mujazun ala ta'a halimun fil igabi ala al ma'siyah alimul alimul ghaibi asirri wa shahadati al alaniya al aziz fi mulkihi al hakim fi sun'ihi Allahu tabaaraka wa ta'ala inna ma andu awwalukum jawle modon wa auladukum modon fitnatun lakum fitahir modon shagiratun chuklo wa umuril akhirah fi jalahira wallahu jawmirao inda herma ko ajrun barjari azimun mawdu o yi fattagullaha kule alla cendo fasada dum dede no bawdon o yi nasihatun aya jangulen ka ka nasili gawli ittagullaha kule alla cendo haqqatu gati hakkihul go wasma'u nane ma umirtum bihi kun umradon sama anande gabulin jabki wa bi udore wa anfi go nyamne fidda ati adware khairan li anfusikum umuranan non hakko e modon khabaru yakun muqaddara jawabul amri wa man yuga ko moy rena shuha nafsi eleni nafsu mudum ulaika bayatu humul muqinuna kambe woni jinibe al faizuna jinibe in tuqridullah to ndokkan allah cendo ramce qardar ramce hatanan boddo bi anta tasaddaqu ndokkon sadaka andi bi nafsin do melenga nafsu yudaifu lakum allah cendo usuwana undum fi qira'atin yudaifu bit tashdid bil wahidi gotel ashara sappo ila sabum ya hatame jeedi waqtara kubrata wa yaghfir lakum jawmirahu wa yafu ma yasha'u kumuy lahu jawmirahu wa shakuru wa gitu wa jazu wa barju wa ala ta'ati dolo ala jawmu jalalaini wi halimun o nyeidu fil iqabi yanki fiku ala masir do giddan halimun gaybi kanku andis kufuri asirri wa shahadati ikuwangi ala alaniya al azizu jalilu fi mulki ila umudu al hakimu gunijo fi sun ihi kugal mudu dan insyaallah subhanaka allahumma wa bihamdika ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Assalamu alaykum wa rahmatullah. La. Jamul ha wi ma asaba min musibatin min harobo. La. Haro ya ayyuh allazina amanu inna min azwajikum min jiman. Eh. La. Ma asaba min musibatin. Naam. Yani yuga min tabidiyya. Ah naam naam. La. Allahu ya robbu min azwajikum inna min azwajikum nafsu shay Allah der mabbe nabe fu naam der bi ke man nakala bi do fu hande be debbo fu suklan gorko aw toño to gorko latti ko konne je gorko lakin der mabbe naam kabana etor galha o yfattaqullaha mastata'tun nasikhatan liqawlihi ittaqullaha haqqatu gati oho na hato kam don no saati kadi kule alla deede no huni haani hulego o kam nayi azima tidum jom na Allah masala a jangi qur'an yalla tati haqqatu gati kam jangande nyalde masala na wa haka zali sado Allah amma masala tu kana de yon bawda Allah لا الرب هو عدي او انفقوا في طاعته خيرا لانفسكم خبر يكون مقدرا جواب الامر نعم خبر يكون بتكان من كان ما هو برام لين او كان من يا كان كان تيرو تو من دان في ايتوري كدي نعم تفضل تفضل
نعم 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 يعني حكمة ما بيقول إن بهند بهفر بتجول بينا أو قط عند جول بينه ولا هفر بينه تو كا هلا تفينا ولا أجام أجام نعم نعم الله سبحانه وتعالى عند جول عند هفر عند جول عند هفر أما بمنفو الله كنا نلين لابي نلين لابي عم جلدوا إتو الله شنو عندي فرعون لو انت لكن هو النبي موسى فقولا له قولا لينا ليه مكونغول ليمغول اذا لن كم غم هند ان به ودوبه به هفر وكان هو يتاكي كو يونا تاكو به ان در ما انت فوت جوب غونا فهمك تو در درس جو به بتا هادو ما اذا بول من تا سوكلا غدو غم غدو هند هيفن تاكي تاكا سوكلي والذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن ase bindir gol doggido mako bindir gol doggido mako kan duwari o latti o kefero man famake lakin an juldo kam umrama e onuda tan juldo ha dina to foti de tan man o bindana o juldo na tan sababu na sababu an sababu idan hikma ji jur der hikma ji man ka jangano den isa abu tarib ande o jori der kefera ko na fi dina silama o jori der kefera ko na fi dina silama na he gurashin ko ummi ha torra annabi jofe tay moder dina mabbe ni e kaara do on barro tan do warta on bari atan naam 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 oho khushu bon um lekke musannadatun tugnade balet der ben tugni do naam yani so ene faam go e bana legga ma pindi wani awaddi abar do ha mawdna wala ko ga faamata نعم نعم الله ها فرق صحيح ترادف كلمه جديده نعم وهو ان تعفو نعم وتصفه وتغفر نعم يعني تاكيد سميدين جو يوانا تاكيد سميدين جو درك جو حسين ترى حضر يقول في خبر يقول حسب كان واسمها ما بقى الى خبر انما يكون بعد ان ولو كما كده نعم في استقاله حتى كان بيقول ما وراي وراي هو هو وجهه هو يو ابو بيت جن اوتوكي لكن وجهه سيبه وهي بيقول دتاغو ثواب اسكوب نعم حامد كوي هذا نعم وهي السمين الحلبي السمين الحلبي قوله خيرا لانفسكم فيه اوجه احدها او احدها هو قول سيبويه انه مفعول بفعل المقدر اي واثنوا خيرا لانفسكم كقوله انت او خيرا لكم الثاني يقول ودي تقديره يكون الإنفاق خيرا فهو خبر يكون المضمر وهو قول أبي عبيد الثالث أنه نعت مصدر محذوف وهو قول الكسائي والفراء أي إنفاقا خيرا الرابع أنه حال وهو قول الكوفيين الخامس أنه مفعول بقوله أي نعم فهمك؟ نعم في لون ورا ما تقديرات من تقديرات الله تعالى كان خوارج يمكن كجورتو بيبيتا غدو كم ما وجول من نبو كيفيرو فهمك ورا مؤمني جو ودا وجول او غدو الله كان ودا والذي خلقكم فمنكم مؤمن ومنكم كافر اما جول من نبو كيفيرو نعم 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 ما دمنا عبدتا
قالوا حدثنا حماد بن زيد عن مدار الوراق عن عبد الله بن بريدة عن يحيى بن يعمر قال لما تكلم معبد بما تكلم به في شأن القدر أنكرنا ذلك قال فحججت أنا وحميد بن عبد الرحمن الهمري حجة وصاغ الحديث بمعنى حديثي كحمس وإسناده وفيه باب زيادة ونقصان أحرف إمام مسلم الله تندرو هنمو der hande boddi hande boddi deftere mako waddi babul babul man kala hadise ji babul on pat waddi dali babal gotal gam man le waddi hadise wol hande yahya ibn yamur le waddi gol waddi kala riwayaaji man fu kanju waddi riwayaaji man fu en tamminan godi herdo o waddani riwaya di daba nga imam muslim filli ha modi bo mudu ubaydillah aw ubaydil ghubari bi abu kamil al jahdari يحيى بن يامر روي لما تكلم معبد لمعبد الجهني ولوي كين بوليون ان بي وجيرون دون ماري هاني ركنو جيناي ركنو الارانول كان جوني اندال يو كوند تو ودي فو امبيا كوند تو ودي فو امبيا يو جونتا الله تشندو اندي دو مودي بيان مو فيني وات غدوم المختار ابن ابي عبيد ابي عبيد الثقفي مختار او نتكي ويدي لامو ودي لامو ودي كروان لامو ودي كروان لامو دينا بودلم دينا بودلم دين وانجي اوي ورنو به حسين تاني راو النبي سي واتو يمبي من واتي مباري غوبي در مبي دين اوي الله نيلي مو كانكو بو هو اكو غانون اساوا با اكو تي واني اساوا غا ونيلا كونو ماكو جانغا غودو مو بيتون جي كونو تون جي كونو فقط ان جالوتو to be jikon we parti be ngarti no wiyata be a Allah wan gani hunde fere wi kaza be kaza be kaza be kaza be kaza be to be do maabadul juhani en ko e fikra an hunde kan watta sey baaw ande sey baaw to ne wadi Allah cendo andata de dum ruknul bo ne ruknul jihande e hojirore na oro yahya ibn yamara wi ankarna de be bolwi hala hojirore ankarna zalika min jankiri do mabbe idan do dum darde jomu andal en do di hande aybe wangi hana jomu andal jero den o yifa hajjatu ana wa humayd ibn abdurrahman bihim yari hijja min bi humayd min kijji kadi den waddi riwayaaji do chaalino di janguro den kenya go hande be kawri be ibnu umara waddani be isa wargo jibril na حدثني محمد بن حاتم حدثنا يحيى بن سعيد القطان حدثنا عثمان بن جياز حدثنا عبد الله بن بريدة عن يحيى بن يعمر وحميد بن عبد الرحمن قال لقينا عبد الله بن عمر فذكرنا القدر وما يقولون فيه فاقتص الحديث كنحو حديثهم عن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم وفيه شيء من زيادة وقد نقص منه شيئا نفس الشيء ودي رواية غنغا فيربو وي هندي بي كوري بي ابن عمر بول بي حالة حد روري من لورنا نبي هندي إسا من كارو أما إسا رواية من وري فير فير بس دي أسي سيرا نعم وحدثني حجاج بن شاعر حدثنا يونس بن محمد حدثنا مؤتمر عن أبيه عن يحيى بن يعمر عن ابن عمر عن عمر عن النبي صلى الله عليه وسلم بنحو حديثه نعم وحدثنا أبو بكر ابن أبي شيبة وزهير بن حرب جميعا عن ابن أولية قال زهير حدثنا إسماعيل بن إبراهيم عن أبي حيان عن أبي زرعة ابن أمري ابن حرير ابن جرير عن أبي هريرة قال كان رسول الله صلى الله عليه وسلم يوما بارزا للناس نعم ودي رواية دي دبا ودي رواية أرنا ودي بزاري بكوس كفون هنا ودني الرواية دي دبا إمام مسلم تو أرتري حديثه ما نام قول قران ساهاغو تو أرتري حديثه قول قران ساهاغو إتو ودي حديثه بو بابو المن كنفو توا ودي كوري من كنفو ودي كوين بيت الشواهد نعم
وفي حديث أبي هريرة أبو هريرة كان رسول الله صلى الله عليه وسلم يوما بارزا للناس نعم فأتاه رجل نعم فقال يا رسول الله ما الإيمان قال أن تؤمن بالله وملائكته وكتابه ولقائه ورسله وتؤمن بالبعث الآخر قال يا رسول الله ما الإسلام قال الإسلام أن تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاة المكتوبة وتؤدي الزكاة المفروضة وتصوم رمضان قال يا رسول الله ما الإحسان قال أن تعبد الله كأنك تراه فإنك إلا تراه فإنه يراك قال يا رسول الله متى الساعة قال ما المسؤول عنها بأعلم من السائل ولكن سأحدثك عن أشرارها إذا ولدت الأمة ربها فذاك من أشرارها وإذا كانت الغراة الكفاة رؤوس الناس فذاك من أشرارها وإذا تداول رعاء البحر في البنيان فذاك من أشرارها في خمس لا يعلمهن إلا الله ثم تلا صلى الله عليه وسلم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير نعم نعم أبو هريرة النبي صلى الله عليه وسلم بارزا للناس وورتني يمب فأتاه رجل غرقو ورنمو فقال يا رسول الله يا نلاد الله ويوم الإيمان ويوم إيمانك قال النبي جوي غرقو غو أن تؤمن بالله نودنا الله تشني دو ملائكتي ملائكه مودو وكتابي دفتر مودو وليغا يفتو بو مودو ورسلي ان لاغ مودو وتؤمن امي نودنا بالباث مونغال الاخر رغريوال قال يا رسول الله ركوي النبي جو ما الاسلام بيوني اسلام قال يا الاسلام انت عبد الله ونديوا الله تشني دو ولا تشرك به شيئا او تنتامو كودومي وتقيم الصلاه المكتوبه بوتا جول دي ويناده وتؤدي نكا الزكاة زكاة المفروضة تنجبناك وتصوم رمضان شورا سومي قال يا رسول الله وركوي النبي جو ما الإحسان يون بودينغا قال النبي جو أن تعبد الله نوا الله جن كأنك بنان تراه أريام فإنك أن إلا تراه تأيتام فإنه جمرا يراك ونيء قال يا رسول الله متى الساعة دي درنغل قال والمسؤول عنها بأعلم من السائل جماله لتتاكو برتان بران عنده قدو جمده ولكن سكو ولا سأحدثك سيسم يوتته عن أشراطها على ما جدرنغ إذا ولدت الأمد تمراد دني ربها جوموم فذاك من أشراطها على ما جدرنغ وإذا كانت الأرات تلتكهن لتموب الهفات منب رؤوس الناس كم بنغرت موب ينب بابا زيد بينو يو ولو أنصف الدهر في حكمه لما ملك الحكم أهل النجيسة فذاك من أشرارها على ما جب الدرنغ وإذا تعداول تددت رؤاة دروب البهم بليجي في البنيان ها مهلي فذاك من أشرارها على ما جب الدرنغ في خمس كوج جوي لا يعلمهن ولا أنبرد إلا الله سيئا لشنده ثم تلا صلى الله عليه وسلم عن نبي جنجي إن الله الله شنو عنده هرماك إلى مساءة عند الدرنغل يعني ليه درنغل وتا ولا عند رمسي الله شنو لكن علامة بني هالدنيا رو كلا هو نفودي علامة جبوده هذا بودنيا إنجان ودي ريب فأيين توبا إنجان نارجر ودي نعم وهكذا نعم كوتو قد يان مكابو إننا نوين يوبو نعم نعم يو بني إذن لن كم درنغل كم ودي علامة جبوده علامة جي درنغل بمودي من بيين ɗum mari none tati alamaji ngadi chalake alamaji ngadi en don gondi be maji alamaji tammi wargo kan joni alamaji mawdi kadi andal darangal dengal watta kam ko sai Allah cendo feroldo wayno zilul ghaitha Allah cendo on to wona jipinda tobo noy tobo to borata noy dum bo sai Allah cendo andi wa ya'lamu andi ma fil arhami ko ni harengaji na'am ko ni harengaji sawa'un debbo mardo reedu sawa on bingel danyangel handengel tammi daygo woda andurum sai Allah cindo ko ma tadri nafsun yumki fu anda ma za taksibu gada dume ki hebata jango dume hebata wala anduro ko ma tadri nafsun yumki fu anda bi ayi ardin tamu lesin diye de kima yumki man ma yata dum bo wala andurum inna Allah Allah cindo alimun andu khabirun andu thumma adbara ar-rajulu yurku ko totti qala ya rasulullah
النبي جوي فقال سنة النبي جوي ردوا علي الرجل درني غرقوه فأخذوا يردوه من اللي بلرنمو فلم يروا شيئا من جاي كون قال رسول الله النبي جوي هذا جبريل جبريل جاء ورل يؤلم الناس مؤنين بدينهم دين مأبه أنه بدين مأبه إذن هو يتتفو دم دينة إسلام دم دينة إيماناك دم دينة إحساناك دم دينة كان جمع بيئتين مراتب الدين درجة الدينة إذن إمام مسلم ودي حديثة جوفو نقام سنبيرنا نين أن مسألة هو ديروري نقو هو ديروري ديفو ودي بركنو جمان ديفو أما أولورنا نين هنده hoddirore kanju wadi antumina billahi wa malaikati de hoddirore wari fiidiwon man fuddi wa tumina gam sappago wodi tammibe hande e buru gwa hoddirore dum hande wi'annobe yo Allah cendo anda ko himbe ngatta der julbe wi'annobe Allah cendo anda ko himbe ngatta ha hande seyti himbe kuyi kude man yebre man de re'i yebre man de wala hande banni ibnu hajar wi gam himbe ko jankiri do mabbe e kitaaji doggi do mabbe kanjum wodi hoddirobe ala wiyanbe hoddirore fu wiyanbe hoddirore wala fu be don nuddi ni Allah cendo don andi kam lakin be don luuri ha taggo geddal kam Allah cendo tagi dum na kallum ka Allah cendo tagi do luural wari wadi amma andal Allah cendo andi kam ro gol man gol kam wa bo to nobe dum kambe man yebre man de reedi der abe na نعم بارز الله النبي جو غورتي دو حياسي نعم كوني غوروس غورتانا غو يمبه حياسي لكن النبي جو دون جودو تشكا يمبه دون جودو ها ساري دون جودو ها جوربه دي يلو غودو لكن هي غورتا بو بال تشوكال نون بو بال تشوكال نون نعم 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 لا تكنو جرا لازي لامبه وان غادانو ها يمبه لامبه روم جباتانو وان غو ها يمبه bal be bi no holdoni no yillo lamdo borno amma ko hadi mo yilla go on man be bi ga mon man wurtata ko gari da seyne wore na seyne wore na ta illa kelambe jotta bo walla modi be mawbe tawa hakkude mon kasariel be ngada kasariel ayata nam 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 he watangi am nam yi go modum madum daraja ha nam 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 fad rabbi assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh nda jawabu yami mon be dem gal fulfulde Wali wassalamu alaikum wa alaikum assalam. Yamo la ro don wuji mo jammi hala kita sumai debbo mardo redu. Naam. Naam. Alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah. Debbo to redu mi do hande redu man torranmo. O redu jo redu man torranmo. Modi be dagnani mo o nyamna, modi be dagnani mo o kanko o do dagnani mo ta usumo, ta usumo. Kewtini mo bo be moy be ndottijo kewtinimo be ndottijo ngam goɗɗo mawni hande ha yettake duɓi capanɗe ɗiɗi ha ɓuuri o wawata sumago o ñamnan non e noon debbo reeduujo bo kañum bo woɗɓe bo kewtinimo ɓe ñawɗo hewtinɓe mo ɓe ndottijo kam o ñamna tan wala ko wewata hewtinɓe mo ɓe ñawɗo bo kañum bo hande o yara amma o yoɓa mbaɗima hewtinimo ɓe o ñawɗo ɓurantema jamol yesoroji mo jami o wi liman fattude maɓɓe ɗo mari ɗo waɗa chaine dande ɓe a juuɗe fo jami o juulan ɓawa ma kono nam annabijo sallllahu alayhi wa sallam haɗi hande gorko nandiɗa ɓe rewɓe e haɗi debbo bo hande nandiɗa ɓe worɓe debbo bo ta nandiɗa ɓe worɓe kadi en andi chaine kam ha aladaji men haalu ɗum kuuje rewɓe kadi liman bo en andi ɗum goɗɗo tedduɗo goɗɗo tedduɗo hande bana mbinoɗen keña ko hande malaika en keɗoto ko wiyata kadi liman sey mara sifaji timmiɗiɗɗi ko mara sifaji timmiɗiɗɗi tuma jotta ɓa o wiman ɗo o liman man hani ɓe nasiyanomo ɓorno bana hande juurɓe Allah ɓorno to acca hande nandiñago ɓe rewɓe na facat ɗum ñaw ñaw hande woni ha ɓernde ma ko yawman ɗum waɗi banni na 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 woodi mo jami o wiyoɗo nana biɗɗa biɗɗa ɗo wiɗo faman ɗume nam kama biɗɗa e mbi darigatun fi dini tu bahi a shar'iya koni biɗɗa ɗum lawol ha dina ka ɗon nandi ɓe hunde nde sharia yuksadu biha a ta'abudu lillah nufe bo hande rewgo Allah ceni kanjum woni wodi ko wiyete alada wodi ko wiyete bilwa wodi ko wiyete alada wodi ko wiyete bilwa e bilwa ɗo sen ɗo geɓe ɗiɗi
wodi bid'a asli keha wodi bid'a lafete kalaf kalafe go bid'a asli ha asalan bara dufa go enane da yenande shehu jomi dufo na'am to be biyeto bid'a asli keha ma shuriya bi aslihi wa bi wasbi bi aslihi wa wabihi ndo sharabe man allacin umra julu fu fo se sudu kaba en tawi himbe do dufo sudu wala dufo hosere wala dufo tafare nan sudu kaba liendo kanu bid'a asli keha wodi ko wete bid'a lafaka bid'a lafaka ande bid'a man kado asli kam ka asla ka hawodi asli amma ka hutin raka bandi masalan misalu man dime kauta don gada la ilaha illallah la ilaha illallah do we bidum bid'a ibafiya ngam wi gula ilaha illallah wi go zikri hunde umrane amma hauta don wadrum ba kautin to don jula na muktolen do man kam shar'a ka bidwa na idan bidwa hunde ha dina nannunde be hunde de sharia no faye garandu dum bo no fi ha hebra bar jari ha Allah tanido na kanju wadi kala bid afat wodai bida asli ha be na asli ha ko wodai kanju annabi yi kullu bid'atin dalal kala bidu afi fu majre wodi mo jammi wi defte Bukhari be Muslim do kanu be mufti hadise jiman na yamo waro fofo e moftiri hadise jiman kam jonde ha radio kam bawata fisugo dum lakin bi'en mo kala non non kenya go e bi imam al-bukhari yehi kilometre yehi kilometre ujineno gas e jeedati kilometre ujineno gas e jeedati ya ummi wuro mabbe ha bukhara ha kerol shin ha wari o wanci o mofti deftere man do dubi sappo e jeego o yehi kilometre noy ujineno gas e jeedati ya go etazunin de nayi kalkal be tirol warta banni bukhari yehi hidde ko mofta hidde ko mutta deftere ndeero winnale jehangal mangal ko idu isa ko jeego don winnde deftere ndeero na wodi mo jami o witto be wadi jamu kam be julan tarawina be julata na naam to hande lattake liman tarawi fere liman jamu bo fere naam aw bi adamaje to wadi jamu to huci sare mudum julan tarawi bi en julan jami didi lutiwoji mo jami o wi to juule joyi tokkinde be fatiri dum to yobande kanoy naam mo di be bi hande to wadai juule joyi goddo juule bi adamajo dada do nay yobrata lattake juule man de gadai joyi kam to wakkati wadi a to wadai juule joyi kam wa to sew arta o juule ni taw no fudda juugo wakkati gondaro to tan ko diri asiri badake nastugo ko do siftori diga kenya juule nay kam fu o juulay asiri ko wadi do o cey me juula asiri yo ba joyi mako tan ba awdon kanko bo wadda ne mako ni to ciga juule joyi e piti na defte to ko ciki juule joyi den kam e not gini o fuddira juule wonda ne jonta ba awro fu tay go yamal ragaro loji mo jami o wi to debbo dañ bingel man lori fa sam naam juula na naam e joda go debbo baawo may go aw joda go debbo baawo day go sey o joro nyalde chapande nay wala nyalde chapande je gona aw nyande ji yam dari yam dara ke herma ko ni dan o julan o sumo to wotta kala na ko sahi kam nyande yam dari fakat o andi fakat o yakke kini yam besu won dara ke na si to yotta ke nyande chapande nay wala bo nyande chapande je go nyande dam dari ni nyande man o julan o sumo to kala kita ji fundo gando mako e hande yaago chapande nay wala bo chapande je go bodo bodum kero kero ta buran non man kero ta buran non dam to buri non kay andi kat nyawu ha mako kana e subhanak allahumma wa bihamdika ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilayk subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun ala mursalin walhamdulillahi rabbil alamin